السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ بھائی جان، میں اتھاں آیا کھڑا 9 نمبر چوک، عیدگاہ چوک 9 نمبر۔ اے چوک نظر آندا پئے تہاکوں، ݙکھیندے پئے، سدھا روڈ ویندا پئے کچہری 9 نمبر۔ اے چوک عیدگاہ، اے سدھا بازار لڳا پئے، تہاکوں بازار ݙکھیندے پئے۔ اے بازار ہے جمعہ بازار، اتھاں فروٹ ہر شے ملدی ہے۔ اے تہاکوں ݙکھیندے ہیں۔ اے تہاکوں ݙکھیندے پئے، بازار لڳا پئے، جمعہ بازار، فروٹ وغیرہ ہر شے ملدی ہے۔ ساری چیزاں ملدین، ہر شے، سبزی وغیرہ سارا کجھ تہاکوں ݙکھیندے پئے، سارا تہاکوں ݙکھیندے ہیں بھائی۔ اے بھائی جان تہاکوں ݙکھیندے پئے، سارا بازار ہے عیدگاہ دے چوک دے نال، 9 نمبر دے نال ہے بالکل۔ سارا ریڑھے نظر آندے پئے، سارے ریڑھیاں وغیرہ سارا کجھ لڳا پیا، سبزی وغیرہ ہر شے ملدی ہے۔ تہاکوں ݙکھیندے پئے سارے فروٹ، ہر قسم دا فروٹ۔ میرے چینل کوں سبسکرائب کرائے، میتلا ولاگ ٹی وی۔ سارا کجھ ملدے، ساری سبزی وغیرہ سارا کجھ۔ اے تہاکوں ݙکھیندے پئے بازار، ٻہوں وݙا بازار، جمعہ بازار، فروٹ سبزی وغیرہ توڑ تک بازار ہے۔ جمعے جمعے بازار لڳدی اتھاں کر۔ ٹھیک ہے بھائی جان، مہربانی۔ چینل کوں لائک کرائے، سبسکرائب کرائے، میتلا ولاگ ٹی وی۔